سپريم ڪورٽ جي چيف جسٽس ڪينيا ۾ قتل ٿيل صحافي ارشد شريف جي ڪيس جو پاڻمرادو نوٽيس ورتو، ارشد شريف جو اڄ ئي ڪيس داخل ڪرڻ ۽ فيڪٽ فائنڊنگ رپورٽ پيش ڪرڻ جو حڪم، ارشد شريف جي ميڊيڪل رپورٽ غير تسلي بخش قرار، چيف جسٽس جي سربراهي ۾ پنج رڪني بينچ پاڻمرادي نوٽيس تي ٻڌڻي ڪئي، پرڏيهي گهرو ۽ اطلاعات کاتن جا سيڪريٽريز عدالت ۾ پيش ٿيا، chief justice Umar Ata Bandial remarks ڏيندي چيو ته پاڪستان ۾ ارشد شريف جو ڪيس داخل ئي ناهي ٿيو، جاچ ڪيئن ٿيندي؟ فيڪٽ فائنڊنگ رپورٽ اڄ ئي جمع ڪرائي وڃي. عدالت پاڻمرادي نوٽيس تي ٻڌڻي سڀاڻي تائين ملتوي ڪري ڇڏي. وزيراعظم شهباز شريف ارشد شريف قتل ڪيس تي سپريم ڪورٽ پاران ورتل پاڻمرادي نوٽيس جي آجيان ڪري ڇڏي. شهباز شريف چيو آهي ته ارشد شريف جي قتل ڪيس جي جاچ لاء اڳ ئي چيف جسٽس کي خط لکي چڪو آهيان، قتل ڪيس جي جاچ لاء عدالت سان سهڪار ڪنداسين. اين آر او ون قوم کي مهانگو پيو، اين آر او ٽو one کان به وڌيڪ شرمناڪ آهي. P T I chairman Imran Khan چيو آهي ته ٻن خاندانن جي ساٿين جي ڦرلٽ ڏهن سالن دوران ملڪ جو قرض وڌايو، 1100 ارب رپين جي ڪرپشن ڪيسز ۾ هنن کي ڇوٽ ڏني پئي وڃي، جنهن جو مطلب ڏينهن ڏٺي جو ڌاڙو آهي. سپريم ڪورٽ توهين اليڪشن ڪميشن ڪيس ۾ اليڪشن ڪميشن کي ڪارروائي جاري رکڻ جي اجازت ڏئي ڇڏي. عدالت عمران خان، اسد عمر ۽ فواد چوڌري جي توهين اليڪشن ڪميشن بابت درخواستون اڪلائي ڇڏيون. Chief justice Umar Ata Bandial remarks ڏيندي چيو ته اليڪشن ڪميشن کي حتمي فيصلي کان روڪيو آهي، ڪارروائي جاري رکي، هاء ڪورٽس لاڳاپيل ڪيس بابت درخواست تي جلد فيصلا ٻڌائين. Sukkur Hyderabad motorway mega corruption case جو دائرو وڌايو ويو، اينٽي ڪرپشن نوشهرو فيروز مان وڌيڪ گرفتارين لاء لسٽيون تيار ڪري ورتيون، NAB ۽ F I A Zia Lanjar, Shahab Mallah, Mithiani town committee جي اڳوڻي چيئرمين محمد بخش چانڊيو جي اثاثن جي ڇنڊڇاڻ شروع ڪري ڇڏي، پرڏيهه فرار ٿيل ڊي سي تشفين عالم ۽ ٺيڪيدار رحمت الله سولنگي جي گرفتاري لاء ڪوششون به تيز، ڪيس ۾ گرفتار جوابدار سکر جي عدالت ۾ پيش، 9 ڊسمبر تائين رمانڊ تي اينٽي ڪرپشن حوالي. نوشهروفيروز ۾ موٽر وي جي زمين لاء آيل پئسا هڙپ ڪندڙ ڪامورن ٺيڪيدارن جا نالا سامهون اچي ويا. اينٽي ڪرپشن پاران داخل ڪيل ايف I R ۾ اڳوڻو ڊي سي تشفين عالم، مختيارڪار شفيق سومرو، مختيارڪار Niaz Ali, P A Aziz Ansari, clerk Ghaffar Dipar, تپيدار ٺارو خان پهوڙ، تپيدار غلام حقاني سيتو، تپيدار تنوير ملاح، ٺيڪيدار رحمت الله سولنگي، خالد چنو، اصغر جتوئي، زوار شاهه، سنڌ بئنڪ جو manager Mukhtiar Chandio, Zeeshan Larik, Ata Hussain Sahito, social welfare officer Sajjad Memon, stamp weeder Siraj Memon, Rustam Khoso, Ali Ahmed Soomro ۽ notary public Abdul Ghaffar Marri جا نالا ايف I R ۾ شامل ڪيا ويا. بلوچستان هاء ڪورٽ توهين آميز ٽوئيٽ ڪيس ۾ گرفتار سينيٽر اعظم سواتي خلاف وڌيڪ ڪيس داخل ڪرڻ کان روڪي ڇڏيو، داخل ڪيسن جا تفصيل طلب، عدالت چيو آهي ته اعظم سواتي خلاف ايندڙ حڪم تائين ڪو به ڪيس داخل نه ڪيو وڃي، داخل ڪيسن بابت به ٻڌايو وڃي. سنڌ جي گورنر ڪامران ٽيسوري سان ايم ڪيو ايم جي ڪنوينر خالد مقبول صديقي جي ملاقات، سياسي ۽ معاشي صورتحال سميت صوبي جي ترقي جي حوالي سان خيالن جي ڏي وٺ، ٻنهي اڳواڻن پاران ڪراچي کي هڪ ڀيرو ٻيهر روشنين جو شهر بڻائڻ جو عزم، ڪامران ٽيسوري چيو ته صوبي جي ترقي ۽ خوشحالي لاء سڀني کي گڏجي ڪم ڪرڻ جي ضرورت آهي، ڊاڪٽر خالد مقبول صديقي چيو ته صوبي جي ترقي لاء گڏيل ڪوششن جو نظريو سٺو سنئوڻ آهي. سنڌ جي ورڪس اينڊ سروسز کاتي ۾ او پي ايس تي مقررن بابت ڪي ٽي اين نيوز جي خبر هلڻ کانپوء ورڪس اينڊ سروسز کاتو جاڳي پيو، سيڪريٽري کاتي ۾ او پي ايس تي مقررن جو نوٽيس ورتو. ورڪس اينڊ سروسز کاتي جي سيڪريٽري پاران هاء ويز ۽ بلڊنگز جي چيف انجنيئر سميت ٻين کي خط لکي ڇڏيو. خط ۾ چيو ويو آهي ته 10 نومبر تي او پي ايس واريون مقرريون ۽ اضافي چارجز وارا آرڊر رد ڪيا ويا هئا. حڪم باوجود گريڊ 11 جا سب انجنيئرز گريڊ 17 جي اسسٽنٽ انجنيئرز وارن عهدن تي ويٺل آهن. گريڊ سترهين جا اسسٽنٽ انجنيئرز وري ارڙهين گريڊ جي ايگزيڪيوٽو انجنيئرز وارن عهدن تي ويٺل آهن، جيڪو غيرقانوني عمل آهي، کين هٽايو وڃي. رات جو هڪ بجي ڊرائيور يا ته نشي ۾ هو ۽ يا ته هنن کي ننڊ اچي وئي جو ڪوئي اور سائيڊ ۾ وڃي گاڏي کي ڪيرائي اٿس. ڪنهن اسان جي سارا ڪونه اسان جا علاج پيا وڃن ڇا ڪريون هاڻي. چمبڙ ويجهو روڊ ڪناري ترسيل ٻوڏ متاثرن جي جهوپڙين مٿان ڪمند سان ڀريل ٽرڪ چڙهي وئي، حادثي ۾ ڳورهاري عورت ٻن معصوم ٻارن سميت چيڀاٽجي فوت، حادثي ۾ جمنا سندس ٻه ڌيئر چمپا ۽ پاروتي حياتي وڃائي ويٺيون، ڊرائيور گرفتار، متاثرن جو لاش رکي ڌرڻو، ڳوٺ مان پاڻي نيڪال ڪرڻ جو مطالبو. نصرپور ۾ بجلي جي ٽرانسفارمر ۾ تار لڳائڻ تان سيد ۽ لاشاري برادري جي ٻن ڌرين ۾ جهيڙو، هڪ ڄڻو مارجي ويو، مقتول امجد لاشاري جو لاش اسپتال منتقل، مڇريل ماڻهن جو هوٽل تي حملو، هڪ ڪار ۽ موٽر سائيڪل کي باهه ڏئي ڇڏي، علائقي ۾ ڇڪتاڻ برقرار، پوليس مک جوابدار ڏاڏا شاهه کي گرفتار ڪري ورتو. آء جي سنڌ پاران اسٽريٽ ڪرمنلز کي سزائون نه ملڻ ڪراچي ۾ اسٽريٽ ڪرائيم جو سبب قرار، پوليس پاران به جوابدارن خلاف عدالت ۾ ثبوت پيش نه ڪرڻ جو اعتراف، آء جي سنڌ غلام نبي ميمڻ چيو آهي ته جوابدارن کي سزا نه ملڻ سبب اسٽريٽ ڪرائيم تي ضابطو نٿو اچي، متاثر شهري به سالن تائين عدالتن جا چڪر ڪاٽيندا رهن ٿا. سنڌ هاء ڪورٽ اسڪيم 33 جي بجنور هائوسنگ سوسائٽي جي زمين تان قبضا ختم ڪرائڻ جو حڪم ڏئي ڇڏيو. بجنور هائوسنگ سوسائٽي جي زمين تي قبضي خلاف درخواست تي ٻڌڻي ٿي، عدالت پاران رينجرز ۽ ٻين ادارن کي به ڪارروائي ۾ مڪمل سهڪار جي هدايت. سوسائٽي جي زمين خالي نه ڪرائڻ تي عدالت ڪاوڙ جو اظهار ڪندي ڊي سي ايسٽ کي ڇنڊ پٽيندي چيو ته 12 ڏينهن ۾ ڪارروائي مڪمل ڪري 16 جنوري تي رپورٽ پيش ڪئي وڃي. ڪي پي جي علائقي Dera Ismail Khan ۾ C T D police ۽ security forces جو پوليس سان گڏيل آپريشن، ٽي دهشتگرد مارجي ويا، هٿيار هٿ، پوليس چيو آهي ته مارجي ويل دهشتگردن جي سڃاڻپ منيب، جنيد ۽ شوڪت طور ٿي آهي، مارجي ويل دهشتگردن جو تعلق ٽي ٽي پي گنڊاپور گروپ سان هو. سنڌ هاء ڪورٽ جي چيف جسٽس پنگريو ويجهو ملڪاڻي شريف تي پل نه هئڻ جو نوٽيس وٺي ڇڏيو. آبپاشي secretary, commissioner Hyderabad, D C Badin ۽ ٻيا آفيسر 8 ڊسمبر تي طلب. پل نه هئڻ سبب معصوم شاگرد شاخ تي رکيل ڪاٺين تان گيسڙيون پائي اسڪول وڃڻ تي مجبور آهن. سجاول جوڻيجو ويجهو ڀنڊ چوڪ وٽ پوليس جي تلاشي دوران ڪار سوار اڻڄاتل ماڻهو گاڏي ڇڏي فرار، ڪار مان ٽي ٻارڙيون هٿ، پوليس موجب تلاشي وٺڻ دوران ڪار سوار اهلڪار سان وڙهڻ بعد ڪار ڀنڊ شهر ۾ ڇڏي فرار ٿي ويا، ڪار مان ٽي ٻارڙيون مليون آهن، ٻارڙيون ڪجهه ٻڌائڻ بدران روئي رهيون آهن. سنڌ يونيورسٽي ۾ ثقافتي ڏينهن ملهائڻ تان گرفتار ڪيل شاگردن کي حيدرآباد جي دهشتگردي ٽوڙ عدالت ٻن ڏينهن جي جسماني رمانڊ تي پوليس حوالي ڪري ڇڏيو. وڪيل ظفر چانڊيو ٻڌڻي دوران دليل ڏيندي چيو ته اي ٽي سي وٽ ڪيس ٻڌڻ جو اختيار ناهي، ڄامشورو منتقل ڪيو وڃي. وڪيل عرفان خاصخيلي چيو ته ايف I R bogus آهي، شاگردن يونيورسٽي انتظاميا خلاف احتجاج ڪيو جنهن جو شاگردن کان بدلو ورتو پيو وڃي. ڪراچي جي ڊفينس واري علائقي ۾ قتل ٿيل شاهين فورس جي اهلڪار واري ڪيس جي جاچ مڪمل، ڊي I جي ڏکڻ جوابدارن جي گرفتاري ۽ وڌيڪ ڪارروائي لاء ڪيس جي جاچ سي ٽي ڊي حوالي ڪرڻ لاء ايڊيشنل I جي ڪراچي کي خط لکي ڇڏيو. خط ۾ چيو ويو آهي ته ڪلفٽن ٿاڻي جي حد ۾ شهري هٿان قتل ٿيل پوليس اهلڪار واري ڪيس جي جاچ ٽيم جاچ مڪمل ڪري ڇڏي آهي، وڌيڪ جاچ ۽ گرفتاري لاء ڪيس سي ٽي ڊي police حوالي ڪيو وڃي. نوشهروفيروز ويجهو کاڄرو تيل سان ڀريل ٽينڪر ڪلٽي، شهري کاڄرو تيل جون بالٽيون ۽ ڊرم ڀرڻ لڳا، پوليس شهرين کي ڀڄائڻ وارين ڪوششن ۾ رڌل. ڀان سيد آباد ڀرسان يونين ڪائونسل جعفر آباد، واهڙ ۽ بوبڪ جي ڪيترن ئي ڳوٺن ۾ چار مهينا گذرڻ باوجود ٻوڏ جو پاڻي موجود، انتظاميا پاڻي نيڪال ڪرڻ لاء ڪي به جوڳا قدم نه کنيا، ٻوڏ جي پاڻي هيٺ آيل ڳوٺن جا رهواسي چئن مهينن کان دربدر، ٿڌ ۾ واڌ بعد متاثرن جون مشڪلاتون به وڌي ويون. افغانستان جي شهر بلخ ۾ بم ڌماڪو، پنج ڄڻا مارجي ويا، ڪيترائي زخمي. افغان پوليس موجب آئل ڪمپني جي گاڏي کي نشانو بڻايو ويو. ۽ قومي ٽيم کي وڏو ڌڪ، fast bowler Haris Rauf engineer سبب انجنيئري سبب انگلينڊ خلاف ٽيسٽ سيريز کان ٻاهر ٿي ويو. حارث رئوف پنڊي ٽيسٽ دوران ڄنگهه ۾ ڌڪ لڳڻ سبب بالنگ نه ڪرائي سگهيو هو. پاڪستان ۽ انگلينڊ جون ٽيمون اسلام آباد کان ملتان پهچي ويون. ٻي ٽيسٽ ميچ 9 ڊسمبر تي ملتان ۾ کيڏي ويندي.